کجام ہم دمگ ءَ بدلی آرگ ءِ واستہ المی ایں کہ آودا مزنیں پروجیکٹس آرگ بہ باں۔ بلوچستان ءَ بھی یک چینجے اتکگ کہ مہلوک آودا گیش سولر انرجی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں، جبکہ چین ءِ ہم ویژن ایں کہ مہلوک گیش ءَ گیش کلین انرجی ءِ نیمگ ءَ برواں۔ ہمے سبب ایں کہ بازیں بی آر آئی ءِ پروجیکٹس ءَ اے ہیالداری ایر کنگ بوتگ کہ آ ماحول دوست بہ باں۔ حوالہ ءَ ما گپ بجنیں کہ چائنا یک ٹرانزیشن کنگ ءَ ڈرٹی فیول ءَ چہ کلین انرجی نیمگا۔ چائنیز انویسٹمنٹ اگر بچارے شما کول سائیڈ ءَ باز بیتا۔ چائنا ءِ وتی انڈسٹری ایسٹ جو کوسٹ ءِ انڈسٹریز بیتگاں، آ کول بیسڈ انفراسٹرکچر بیتا، آیانی انرجی ءِ۔ گریجولی چائنا ءِ یک جو ویژن ہے، آئی توکا کلین انرجی نیمگا ٹرانزیشن کنگی کہ آئی سک باز انوائرمنٹل او ہیلتھ ریلیٹڈ کنسرنز چائنیز پاپولیشن ءَ ہستاں سک باز، تو آیاں درائیں انڈسٹری گریجولی شفٹ کتا ایسٹ کوسٹ ءَ چہ ویسٹ و ساؤتھ ویسٹ ءَ۔ انر منگولیا ءَ مستریں میسو کول بیسڈ اشانی پروجیکٹس آں۔ پاکستان تا انیشل انویسٹمنٹ جو کول بیسڈ انرجی پروجیکٹس بیتن، اشاں فائنانسنگ کتا۔ نی چائنا ءَ ٹرانزیشن کنگیں from dirty fuel, fossil fuel to clean energy. A future ءِ جو چائنا ءِ فائنانسنگ ءَ آ انچیں انرجی پروجیکٹ کہ فاسل فیول بیسڈ آں چائنا فائنانس نہ کنگیں۔ آل فائنانسنگ جو چائنا ءِ جو ہستیں انرجی فرنٹ ءَ آ کلین انرجی بیسڈ آں۔ تو چائنا ءَ اگر کسے فنڈنگ ایکسس کنگ لوٹی تو آ کلین انرجی ریلیٹڈ فنڈز، پروجیکٹس آں فائنانس کنتے، نان رینیوبل آں فائنانس نہ کنگے۔ چائنا وت ہم ٹرانزیشن کنگے، میسو لیول ءِ کلین انرجی جو کمپوننٹ ہیں چائنیز انرجی مکس توکا ودگے۔ او چائنا لیڈر ہیں، اگر سولر پینلز آنی گپا بجنے، کلین انرجی ما گپا بجنے، ما رائٹلی پوزیشنڈ ہیں کہ بلوچستان انرجی یک مسترے مسئلہ انرجی ہے۔ مئے ونڈ کوریڈور اور سولر حوالہ ہے، چائنا ءِ ویژن ہے، چائنا فائنانس کنگ لوٹی، چائنا لیڈر ہے۔ اور مئے کرا رائٹ انوائرمنٹ ہستے ہیں کہ ما ہارنس بکنے اے کلین انرجی ءَ۔ کانٹیکسٹ ءِ تہا کہ سندھ ءِ یک مزنیں ایشو انوائرمنٹ ہے۔ بلکہ بی are اے ءِ مقصد کسے یک پیسفل دنیا جوڑ کنگ ہے نا۔ اور پیسفل دنیا صرف شاید جنگانی وجہ نہ انت۔ انسانی زندگی نوں کہ متاثر بئیگ ءَ انت، آئی یک مزنیں کسے نا وجہ جوڑ بئیگ ءَ انت، آ تئی افیکٹ آف کلائمیٹ چینج ہے۔ کہ آ مین میڈ ڈیزاسٹر ہاں کہ مئے ال پلاننگ ہیں، آ دا کسے روڈ جوڑ کنگی نے تو the road کنگا، او دا کسے انڈسٹری آرگی نے تو دا انڈسٹری آرگا، آ دا کہ کسے فارسٹیشن کنگی تو ما ڈیفارسٹیشن کنگا، آ دا کہ آبادی دیما برگی نے تو آ دا کسے ہما مردمان دیم، بلکہ بعض جاگہ کہ او دا ڈیزرٹیفکیشن ءَ کسے روکگی نہ انت، آ دا ما ڈیزرٹیفکیشن ءَ روکگا۔ اور ایشی میں شمار مثال ہے یہ بھی دی، چائنا کسے نا یک مزنیں پروجیکٹ اسٹارٹ کو کہ وتی ڈیزرٹ علاقہ کسے نا ختم کنگا لوٹتا۔ پد یک جاگہ آوانا سائنس آت، آ جنگل جوڑ کنگا تھا، ڈیزرٹ تے جنگل جوڑ کنگا۔ پد رند کہ آیانی ایکسپرٹ آن آیانا گو کہ بھئی شما یہ غلط کنگا ہو، desert is also equally important۔ انچو کہ درخت جنگ ضروری انت اور جنگل جوڑ کنگ ضروری انت، یہ پورا گلوب ءِ خاطر ڈیزرٹ ہم کسے ضروری انت کہ آ بازیں موسمان اور گواتان کسے صحیح پراپر طریقہ چینلائز کن۔ And they stopped desertification کسے، مطلب ریگستان ءِ ودگ ءَ کسے کہ ایفرٹ کنگ ءَ اتاں، آئرا آواں سٹاپ کو۔ آ دا آوان فارسٹیشن ءَ کسے سٹاپ کو۔ اور نے کسے چدگر، due to India China, India Pakistan کنفلکٹ، اما کسے پورا بینیفٹ زورگا نا، آپ ءِ کشا برزا آئے گئے۔ مئے بازیں آپانی چینل کسے بلاک بوتگاں۔ مئے ادا اے ٹائم ءَ کسے بیسٹ تو ہمیش انت کہ ہائیڈرو الیکٹریسٹی کسے پروجیکٹ زیادہ بہ نا۔ بلے عادت یہ تو سائٹ نیست۔ پد دومی ایش انت کہ ہائیڈرو پروجیکٹس کار ہے، آ ٹائم لگی۔ انو داسو ڈیم چنکو وقت انت چلا گیا، ٹھیک ہے نا؟ اور آئی ہم چنکا مسئلہ آئے گا۔ تو فاسٹسٹ ہمیش انت کہ شما بیارت، پلانٹ آنا بیارت فکس کنت۔ اور آ بوت ابھی کسے کوئلہ ہے۔ گوادر ءِ خاطر اما گو کہ است انت امارا بالکل زیرو پولیوٹنٹ کہ است انت کول چہ دیگر بیرت، آیاں وتی لیٹسٹ ٹیکنالوجی ءِ پلانٹ کہ است انت ریڈی کتو گوادر ءِ خاطر کہ آئی کاربن ایمیشن زیرو، تقریباً آلموسٹ زیرو۔ تو آوان ءَ اے چیز ءِ کہ است انت باز ادراک است۔ ایون کہ وقتے گوادر ءَ کاتن، گوادر ءَ کہ است انت پورٹ ءِ دے صاف آپا دیستن، گوشی یار ما تو بس غلط کنگا ایں، ادا پورٹ جوڑ کنگا۔ اے باید ٹورزم ءِ جاگہ ءَ بی، ٹھیک ہے نا؟ لیکن پاکستان ءَ چونکہ دیگہ پورٹ ءِ ضرورت ہے، بی are آئی ءَ پورٹ ءِ ضرورت ہے، then they will definitely, and they are particular about that. شما گوادر پورٹ ءَ روگ ءَ، گوادر پورٹ ءَ ساری یک درخت نہ آتن، چیگا درخت۔ گوادر فری زون ءِ تہا کہ است انت اولی سر انڈسٹری نہ آت، اولی سر کہ است انت وتی کہ است انت پلانٹ پروڈکشن ءِ کہ است انت یک مزنیں لیبارٹری آت۔ And that is the best laboratory in Pakistan. تا آ پلانٹ پروٹیکشن ءِ کہ است انت چہ دیگر لیبارٹری ءِ تہا من نزانیں شما وقت شتہ نہ شتہ، شما برئیت و چکر بجنیت، آئی سرا من وش ءِ کہ است انت سنگتاں گوشیں کہ برئینت آئی سرا کہ است انت پروگرامے بکننت۔ آ یک باز بہترین لیبارٹری ءِ جوڑ کرتہ کہ آ دا کہ است انت گوادر ءِ گوں کلائمیٹ ءِ مطابق ءَ they are finding which plants are suitable. اور اینکہ باز کہ پلانٹیشن کہ است انت اے ٹائم ءَ گوادر پورٹ ءِ تہا است انت، دگہ جاگہ نیست انت۔ اور ڈیفینیٹلی وقتے کہ ایشان یہ کوریڈور ءِ گپ بئیگا ات، یہ ریلوے لائن ءِ گپ بئیگا ات، چہ گوادر ءَ بگرے تن سکر یا تن مستونگ، ہمے طریقہ کہ است انت چہ گوادر ءَ بگرے تن ژوب، ڈیرہ اسماعیل خان اینڈ آن ورڈز، یہ پورا کوریڈور ءِ ساتھ ساتھ کہ است انت فارسٹریشن ءِ پروگرام است انت۔ اور ما وقتے سیکرٹری فارسٹ اتن تو چائنیز ور تو گوں من آنے انٹریکشن است انت، they became engaged with me کہ کس طرح ما چون کلائمیٹ چینج ءِ مسئلہ آناں کہ است انت ایڈریس کنن پاکستان ءِ تہا اور ایشرا چہ طریقہ الائن کنن گوں سی پیک ءِ قسم۔ اور انی کہ انچو ما گوادر پرو نیوز ءِ توکا دیستا کہ چائنا پاکستان ءَ اپنا کلائمیٹ ءَ چہ ریلیٹڈ اور آئی الرٹ ءَ چہ ریلیٹڈ بیفور ٹائم کہ الارم ءَ چہ ریلیٹڈ یک ٹیکنالوجی، لیٹسٹ ٹیکنالوجی منی خیال ءَ شپمنٹ بوتا گوادر ءَ اور گوادر ءَ پلان بیگ ایں کہ آ بہ لگیت ایں تاکہ ما آیوکیں موسم ءِ حالات آناں بہ گندیں، ما کلائمیٹ چینجز آناں بہ گندیں۔ بہرحال کلائمیٹ چینج دنیا ءِ واسطہ یک الارمنگ پوزیشن ءَ است ایں اور آئی ءِ پلاننگ ہر ملک ءَ وتی حساب ءَ چہ کنگ ءَ، مارا وتی حساب ءَ چہ کنگ پڑے۔ سی پیک ءِ برورد ماں بلوچستان ءَ یک بدلی گندگ ءَ ایں۔ اے بدلی ءِ آہگ ءُ مہلوک ءِ ایشی ءِ قبول کنگ ہم یک جتائیں سفرے۔ ماہرین گوشاں کہ مہلوک ءَ اے سرپدی شریں وڑے ءَ دئیگ نہ بوتگ کہ سی پیک پروجیکٹس ءِ تہا کجام کار چین ءِ باں ءُ کجام سرکار ءِ۔ ہمے سبب ایں کہ مہلوک ءَ بے کساس امید بستگ۔ چریشی ءَ سی پیک ءِ بابت ءَ رد فہمی شنگ کنگ بوگ ءَ انت، جبکہ سی پیک ءِ واستہ درستاں چہ مستریں چیلنج سیکیورٹی انت۔ چائنیز کہ اتکگاں اودا کہ پورٹ کار اسٹارٹ کتگ ءَ، تو اودے مقامی مردمانی ایکسپیکٹیشنز باز بوتگاں۔ آ سمجھتا کہ مئے نی دراہیں مسئلہ حل باں۔ بلے اے ذمہ داری مئے حکومت ءِ، سرکار ءِ گا اور چائنیزانی گا کہ بھئی آہاں بگیشینت ءُ بگوشتیں کہ چائنا ءِ کار اشاں، آ اے حد ءَ تک اے کاراں کاں اور باقی اے کار گورنمنٹ آف پاکستان ءِ یا گورنمنٹ آف بلوچستان ءِ گا آئی ءَ را کنگی ایں۔ اے مہلوک ءَ را کسا سرپد نہ کتا۔ تو ہما ایکسپیکٹیشنز کہ است باز ہائی بیتگاں اور آ کہ پورا نہ بیتگاں، مہلوک ءَ ہمے سمجھتا کہ یار اے مئے واسطہ نہ ایں۔ ہمے یک بنیادی چیزے یا نقصے اودا پیدا بیتا کہ مہلوک ءِ ذہن ءَ اے نشتا کہ یار اے ہرچی کنگاں ادا مارا ہچ فائدہ نہ رسی، اے صرف وتی مفاد واسطہ کنگے۔ حالانکہ آہانا فائدہ رستگا، بلے برے آ بنیادی طور ءَ اعتماد ءَ بزرتینا، کنونس بکتینا کہ بھائی چائنیز ءِ کار اشاں، آ اے حد ءَ تک اے علاقہ ڈیولپ کن، اے حد ءَ تک کار کن، و باقی کار حکومت پاکستان ءِ گا یا حکومت بلوچستان ءِ گا۔ ایشی نہ کتگ ءَ، بلکہ آہاں ہمینچو سیکورٹی آرتا چائنا نے حفاظت کنگ واسطہ کہ آہاں اشانا پبلک ءَ چہ دیر کتا کہ آ پبلک ءَ سرپدی بدیاں۔ آ پبلک ءَ چہ دیر کتگ ءَ۔ آئی ءَ چہ یک بلائیں گیپے پیدا بیتا، مس انڈرسٹینڈنگ ءَ۔ آ فل کنگ نہ بیت دنیگا۔ بلے آ اگنور منا مکنن نا، بحیثیت گوادر یا بحیثیت بلوچستانی، آ منا اگنور مکنن، بلکہ منا زیادہ پریفرنس بدیا۔ پرچا کہ منا زیادہ سکگ ءِ ضرورت ہے، منا زیادہ ایجوکیشن ضرورت ہے۔ ما بیک گراؤنڈ باز بیکورڈ ہے، منی علاقہ باز بیکورڈ ہے نا۔ اگر آ لوٹاں کہ اے علاقہ دیما برو، آ دگہ علاقہانی برابر بے، تو ایشانی مردمانا زیادہ اہمیت بداں۔ مختلف علاقہانی کلچرل گروپ ہم باید برواں۔ تو اے وڑا چہ مئے نزیکی زیادہ۔ تو اے آئسولیٹڈ ڈیسیشن میکنگ بئیگ ایں، پبلک ایلینیٹ ایں، انکلوسیو نہ ایں۔ وہدے کہ پبلک سرپد نہ بی کہ اے بینیفٹ what ever plan کہ جوڑ بئیگ ایں، آ منی واسطہ نہ آں، تو اے یک مزنیں چیلنجے بیت کنت ایں ان ٹرمز آف سیکورٹی۔ اگاں چائنا ءَ اے بی are آئی دیما برگی ایں، منی ریکمنڈیشن دو آں۔ یک ریکمنڈیشن ایش ایں کہ میسیو فوکس بئیگ لوٹی کہ جو اکنامک کنسرنز آں بلوچستان ءَ، جو انسرجنسی بئیگ ایں، آ حوالہ ءَ پاکستان اسٹیٹ گونا و جو ہما مردمانی کنسرنز آں، آ ایڈریس کنگ باں۔ وہدے کہ مردم انگیج آں پولیٹیکلی، اکنامک بینیفٹ مردماں ظاہر بی کہ منی واسطہ ہستیں، اکنامک گین ہستیں، من as a population, as an area من گرو کناں اور من پارٹنر باں اے سجی ڈیولپمنٹ ءِ تہا۔ تو آ گوشی peace is product of justice۔ کہ وہدے کہ جسٹس بیتیں، پیس وا کہتے ہیں۔ اور نیکسٹ اسٹیج ءَ میسیو قسم ءِ جو بی are آئی پرومسز آں کہ آ ریئل ٹرم ءَ جو اکنامک ایکٹیویٹی، کہ ریجنل انٹیگریشن، انویسٹمنٹ، ٹریڈ، آ ایکٹیویٹیز آنی سرا فوکس کنگ بہ بی، روڈ، انرجی و پورٹ و ایئرپورٹ و بنا ایونچولی لاتے، بنتگاں لاتے ان پائپ لائن آں۔ بلے نیکسٹ فیز توکا confidence building measure, engaging people, they should feel comfortable that this development is for us. اور دومی نیمگا جو ریجنل انٹیگریشن ءِ واسطہ نیکسٹ فیز ایں ڈیولپمنٹ ءِ، اکنامک ایکٹیویٹی ءِ، انویسٹمنٹ ءِ، آئی سرا چائنا فوکس بکاں۔ ریجنل حوالہ ءَ درائیں مردم فائدہ زرت کناں۔ اے پاکستان واسطہ ون ون بی، بلوچستان واسطہ، او چائنا واسطہ، او لارجر اسکیل ءَ ریجنل انٹیگریشن ءَ گوں ریجنل پیس ہم بیت۔ جی۔ مئے انفارچونیٹلی حکومت 5 سال وے کس وتی ٹرم ءَ نہ گوازینی۔ ایشوز، پرابلم، انٹرنل میٹرز، اے درو مئے ہر سال ما گندیں۔ اگر ما چائنا ءَ بچاریں، آنگو چوشیں کنڈیشنز نہ ایں۔ ادا نہ چائنا کمیونسٹ پارٹی کئیت، 5 سال سکون ءِ سرا وتی پالیسیز آنی سرا کار کنت، جو دگہ ترقی یافتہ ملک۔ تو مئے اے چیزاں اگر ما کمو وتی بہتر بکنیں، ما سمجھیں کہ اے باز شر بیت۔ سی پیک ءَ 10 سال سرجم بوتگاں و اے وتی دومی فیز ءَ سر بوتگ۔ ماہرین چے گوشاں کہ دیما بلوچستان ءِ واستہ چونیں پروجیکٹس بوہگ لوٹاں؟ اے سوال، جو کہ آیوکیں دور ءَ، under the umbrella of Belt and Road, BRI initiative, چے بوگ لوٹی؟ ما سمجھاں کہ اے درو کار جو بوگ ءَ ایں، ایشی توکا ایک اسپیڈ بیگ لوٹیت، ٹھیک، روڈ انفراسٹرکچر، کنیکٹیویٹی اور اپنا انرجی سیکشن ءِ سرا کار بیگ لوٹیت اور باقی درو چیزاں سرا۔ دوستاں چہ امپورٹنٹ ہبر ہمیش ایں کہ بلوچستان ءِ جو نوجوان آئینا اسکالرشپ دیگ بہ بیت چائنا ءَ وانگ و زانگ ءِ سرا۔ آئینا درو انڈسٹریلائزیشن ءِ توکا ٹریننگ دیگ بہ بیت جو چائنا وتی مہلوک ءَ داتا۔ چائنا اگر وتی فارن پالیسی ءَ کیٹیگوریکلی گوشیت کہ منی neighbour should is my first right کہ آئینا ما انہانس بکناں، پروموٹ بکناں، ڈیولپمنٹ، اکنامک ڈیولپمنٹ ءِ توکا، تو چائنیز گورنمنٹ بالخصوص بلوچستان ءِ نوجوان، چاہے آ بچک بہ بیاں یا جنک بہ بیاں، آئینا اسکالرشپ بدنتیں، کثیر تعداد ءَ بدنتیں۔ بلوچستان تعلیم ءِ توکا، دگہ درو ڈیولپمنٹ ءِ توکا بلوچستان یک اپنا بیکورڈ یا پدمنتگیں پروونس ایں، تو بلوچستان ءِ مردمانا یہ پروویژن درساں چہ پیشتر برسیت۔ اگر سندھ اور پنجاب ءَ چہ مردم لوٹگ ءَ انت تو اے آبادی ءِ تناسر ءِ سرا مہ بیت کہ پنجاب ءِ آبادی گیش ایں تو پنجاب ءَ چہ گیش مردم بہ بیاں، منی خیال ءَ بلوچستان ءَ چہ گیش مردم بہ بیاں، باقی صوبہ ءَ چہ کم بہ بیاں۔ اگر بلوچ ءَ وتی برابر ءَ کارے اشتارنے، بلوچ ءِ پرابلم سالو بیاں، بلوچ ءِ ایشوز حل بیاں، بلوچ ریٹیلیشن نہ کنتیں، بلوچ اگر ڈیولپ کنتیں، بلوچ ءَ آئی ءِ ڈیول رائٹ آئی ءَ رسیتیں، گڑا اے خطہ، اے ملک، اے درو ریجن ءِ واسطہ باز شریں پوزیشن بیت۔ یار کا اول تو منی ہمیش ایں کہ we should never, never, never abandon BRI and CPEC. یہ پاکستان ءِ کسن لانگ ٹرم پالیسی ءِ امپورٹنٹ جزے بھی بھی۔ یہ نہیں کہ ایشی اپس اینڈ ڈاؤنز بھی آئے۔ اپس اینڈ ڈاؤنز بھی آئے تو چائنا نقصان نہیں، نقصان مارے۔ چائنا کرا دیگہ پنچ کوریڈور است، پر ای مسئلہ نہیں است۔ ارے دنیا را زیادہ انگیج کنگی انت، ہر بیلٹ ءِ تہا 10 10، 12 12، 15 15 کسن کنٹریز است، 20 20 کنٹریز است۔ یہ واحد نہیں کہ صرف دو کنٹری ہیں۔ آئی ایران ءَ انگیج کرتا باقی کوریڈور انت، آئی افغانستان ءَ انگیج کرتا باقی کوریڈور۔ آ سائیڈ ءَ سیل کنے انڈیا را، بنگلہ دیش اور کسن برما ءَ انگیج کرتا باقی کوریڈور۔ یہ سی پیک ءِ سرا انکا ڈیپینڈنٹ نہیں۔ مئے ڈیپینڈنسی سی پیک ءِ سرا زیادہ ہے، تو we should not abandon CPEC. ٹھیک ہے نا؟ یہ پروجیکٹ راؤنڈ کا ہے، CPEC is not a PSDP. یہ PSDP یہ کتاب نہیں کہ برای تما پروجیکٹ مان کنا۔ ٹھیک ہے نا؟ ایشی آبجیکٹیو ایش ہیں کہ کسن اکنامک ڈیولپمنٹ بھی بھی، ٹریڈ کسن کوآپریشن بھی، ہر جگہ انفراسٹرکچر کی ضرورت ہے، انفراسٹرکچر اپ کن۔ ما آ چیزاں مان مکنن کہ آ سپورٹ کنگا نہ۔ باقی چیز، باقی دوارا ما تی یک بار کوریڈور سٹارٹ بی، تی گوادر ءِ پورٹ کسن آپریشنلائز بی، تی فری زون جوڑ بی، تی گوادر ءِ کسن جوانیں شہرے جوڑ بی بی، تی یہ کوریڈور کسن always rich with the containers روگاں، برز روگ آئے جالگاں، تی یک بار ایشی سٹارٹ بو، یہ باقی تو ہچ مسئلہ نہیں۔ بلوچستان ءِ 1 کروڑ آبادی کجا مزن مسئلہ ہے؟ ہچ مسئلہ نہیں۔ بلوچستان باز دیما رو۔ اور پاکستان ءِ خاطر ہم چیلنجنگ نہیں۔ صرف مسئلہ ایش ہیں کہ ما اترا چنکا کمیٹڈ کنگ و سی پیک اور چنکا لائن کنگ و میں۔ باقی پروجیکٹس کائیں؟ پروجیکٹس ہر کدن، ہر جگہ ضرورت ہے کسن پروجیکٹس آتا، اور ہم اپ کنا۔ ہلکا، BRI کسن صرف اور صرف چائنا اور پاکستان نہ ہے۔ من شمارا ساری یہ گو کہ 150 ملکانی کسن، ملکانی اور انٹرنیشنل آرگنائزیشن کسن کوآپریشن ہے۔ اور BRI ہر سال سمٹ ما برواں کو دومی ملکان کسن انگیج کنا اترا۔ صرف چائنا ما کنا، اما وہ ترکمنستان کنا، تاجکستان ہم کنا، ازبکستان ہم کنا۔ ٹھیک ہے نا، گو آذربائیجان ہم کنا، گو ٹرکی ہم کنا، گو ایران، افغانستان، باقی ملکان ہم کنا۔ Why are we are looking from one angle of CPEC? اما BRI ءِ پورا کسن چادگرا کیپچر کنا۔ ما BRI ءِ کسن ہر ملکان 10 10 اسکالرشپ بگرن، we are rich with the 100 scholarship per year, which is enough for us. جوانیں بیسٹ یونیورسٹی دی تعلیم مسئلہ بھی۔ تا ایون کسن تی کم میں اسکل ورکر جوڑ کا تا یہ ملکان دیم داتا کنے کسن فار your earnings. تو ایشی بینیفٹ باز زیادہ ہیں، لیکن ایشی چنکا ما سیل کنن، چنکا وائزلی ایشرا گندن، چنکا گون یک اوپن دماغ یا کسن پورا پروجیکٹ سیل کنن۔ تو یہ چیز نہیں کہ ما سی پیک ءِ تہ کسن کجا مدہ ڈیم ءِ جوڑ کنن، کجا مدہ روڈ ءِ کشن، کجا مدہ چیز ءِ کنن، ہمارا لارجر پکچر سیل کنن۔ This project should not stop. Export کنے تو گوشے کہ اے بنتا فاسل فیول آنگو ورسز اے بنتا گرین انرجی آنگو، تو آئی ءِ جو پریمیم ہے، آ گرین پروڈکٹ ءِ پریمیم ہم باز ہیں۔ تو بلوچستان یک آئیڈیل لوکیشن ہے کہ تی کرا ونڈ کوریڈور ہستیں، تی کرا سولر کیپیسٹی ہستیں، تو چائنا ءِ گونا کولیبریٹ کت کنے، آ ویژن ءَ گوں الائن کت کنے، تو ہما انڈسٹریزاں جوڑ کت کنے جو چائنیز ایکسپورٹ بیس ہیں، اور آ گرین پروڈکٹس اگر یورپ ءَ مارکیٹ بکنے، یک مزنیں اپرچونیٹی ہیں۔ تو گرین پروڈکٹس آنی واسطہ یک سسٹینیبل جو پروڈکٹ ہیں، فار انسٹنس ما گپا بجنے، انی یورپ ءِ تہا جو مستریں برانڈ آں، جو ڈینم با بیگیں، لیوائس ءَ اگر شما ایز اے برانڈ ما ایگزامپل دئیگیں، شما ٹریس بیک کنے تا گوشاں کہ اے آرگینک کاٹن ءَ گوں بنتا، آ کاٹن جو ہستیں، آ ترا لنک کنتے کوہلو ءَ بلوچستان ءَ۔ آ کوہلو سپلائی کنگیں آرگینک کاٹن امریکن لیوائس، آ کیو آر کوڈ آں گوں تو ٹریس کت کنے، ٹریک اینڈ ٹریس ماڈل ذریعہ تو رسگے کوہلو ءَ۔ مرچی امریکن جینس ءِ آرگینک کاٹن کوہلو ءَ سپلائی بیگیں۔ تو چے وڑا ما ہارنیس کت کنے کہ مئے کرا بیرن لینڈس آں، جو ایگری پوٹینشل ہستیں، ما آرگینک پروڈکٹس دات کنیں، ویلیو ایڈڈ پروڈکٹ ما دات کنیں، ما گرین پروڈکٹس واسطہ یک انفراسٹرکچرے دات کنیں کہ ما ونڈ کوریڈور اور رینیوبل انرجی پارکس آیاں گوں یک energy, clean energy related export based products آں چائنا گونا کولیبریٹ بکنیں، ما مارکیٹ بکنیں۔ مرچی چائنا یورپ ءَ یو ایس ءَ سرو کنگیں، number of projects and products ما گندگیں کہ چائنا دئیگیں اور آئی ءِ ڈسٹنس ہم کم بی۔ او کلین انرجی ہم ہارنس کت کنتیں اور لوکلز ہم کولیبریٹ کن، ایک اکنامک ایکٹیویٹی ہے بلوچستان واسطہ، پاکستان واسطہ، چائنا واسطہ یک مزنیں اپرچونیٹی بیت کنتیں۔ چائنا پاکستان اکنامک کوریڈور فریم ورک ءَ اگر بلوچستان ءِ تناظر ءَ ما بچاریں کہ چائنا گونا ما کجام سیکٹر ءَ فیلڈ ءَ کار کت کنیں، خاص طور ءَ کشت و کشار ءَ، ایگریکلچر ءَ۔ تو ایگریکلچر ءِ تہا ما کسے پدا آئی ءَ بھی شامل کنیں لائیو اسٹاک ءَ، مال و دلوت ءَ، و پدا آئی تہا مئے بلوچستان ءِ فروٹ اور مئے کسے ڈیٹس، ہرماگ نا، ایشانی کسے مئے کرا باز پوٹینشل ہستیں کہ ما ایشانی کسے کوالٹیز ءَ، ایشانی کسے آئی ءِ پریزرویشن، پروسیسنگ اور پیکیجنگ اور ایشی پدا مارکیٹنگ۔ ظاہر ہے تو یک چیزے مارکیٹنگ واسطہ ہم ترا یک چوشنے لوٹیت ہیں۔ تو اے چائنیز انویسٹرز آنا وتی دلچسپی پدر کتا بوتا سی فوڈ ءِ توکا۔ اے ایگریکلچر ءِ فیلڈ ءَ کہ است مارا وت کولڈ اسٹوریج ہر کجا کہ ما وتی فروٹ پیدا کنیں، ہر کجا کہ ما ایگریکلچر ءِ مثلاً مئے کرا پیماز باز پیدا بی یک ٹائم، یک پیماز ہمینچو باز ما کشار کنیں کہ پدا آئی ءِ کہ است مارکیٹنگ نے ہمودا ضائع بیاں، خراب بیاں۔ اے درا چیزاں کہ است مارا یک دگرے گونا انچو انٹیگریٹ کنگی کہ مئے کہ است کشت و کشار ہم ضائع مہ بیتیں اور آئی ءِ کہ است ہرچ پیدائش تیں، آئی ءَ مارا پراپر مزد برسیتیں۔ ما کار کنگ ءِ فیلڈ ہستیں، کجام جاگہ ءَ کہ ہستیں، بلے چارگ اے لوٹی کہ آ چائنیز چنچو انٹرسٹڈ آں اور آئی انٹرسٹ کہ ہستیں، پدا اے چارگ کپی کہ آلریڈی یک انویسٹر ءَ چے سہولت ما دیگ ءَ۔ ہر وقت کہ ہستیں ما اے کاروبارے بہ بی یا تعلقے بہ بی، اے کہ ہستیں ریسیپروکل بیتیں، دو نیمگی بیتیں۔ ٹھیک ہے نا؟ دئیگ و زورگ ءِ سرا کہ ہستیں ما دیما شت کنیں۔ یہ سی پیک یہ سب سے بڑا ہے۔ آج چائنا نے اپنے دو بینک یہاں بڑے کھول دیے، اسی طرح ان کے اور بھی بینک آئیں گے۔ تو ہمیں چاہیے کہ جو بزنس اور ٹریڈنگ کے لیے جو ریکوائرمنٹ ہے، جس چیز کی ہمیں ضرورت ہے، وہ چائنا سے ہم مانگیں۔ اب جو سیکنڈ فیز ہے، اور اس کو آگے بڑھائیں۔ انشاءاللہ، I am sure about that. دوسرے صوبے تو انجوائے کر رہے ہیں اس کو، لیکن بلوچستان بہت زیادہ انجوائے کرے گا۔ بلوچستان اسی وقت انجوائے کرے گا جب عام آدمی اس کو انجوائے کر سکتا ہے، تاکہ وہ ہیپیلی، خوش ہو کے آگے جائے۔ اور چائنا کے لیے ایک میسج ہے that China has to do something. ان کو ہماری فیڈرل گورنمنٹ کو امپریس کرنا ہوگا، ان کو ہماری پروونشل گورنمنٹ کو امپریس کرنا ہوگا، اور ان کو ہمارے عوام الناس تک پہنچنا ہوگا اپنی امیج بلڈنگ کے لیے، تاکہ جیسے ہم اپنے دوسرے صوبوں کو، دوسرے ملکوں کو اپنے سینے سے لگاتے ہیں، تو ہماری عام پاپولیشن بھی چائنیز کو اپنے سینے سے لگائے۔ تو اس کے لیے گورنمنٹ کو سیکورٹی انوائرمنٹ اچھا کرنا ہوگا، بہت اچھا کرنا ہوگا۔ ہمارے لوگوں کو فارن انویسٹمنٹ جو ہے اس کو ایکسیپٹ کرنا ہوگا اور ان کی امیج کو بڑھانا ہوگا اور ایکسیپٹ کرنا اس کو بہت ضروری ہے۔ میں نے آپ کو عرض کیا کہ دنیا کا تیسرا بڑا ڈیٹ پروڈیوسنگ ایریا آپ سے گوادر سے 1.5 گھنٹے کی ڈرائیو پہ ہے، تربت اور پنجگور۔ آپ پروسیسنگ پلانٹ لگوا لیں گوادر کے اندر، آپ فش پروسیسنگ پلانٹ لگا لیں گوادر کے اندر، آپ ان کی ہیچریز لگا لیں۔ جو آپ کر سکتے ہیں وہ تو کام کر لیں۔ ابھی دنیا جو ہے، بہت سے کنٹریز ایسے ہیں جن کی ٹوٹل میکنائزیشن جو ہے سولر پہ۔ ہمارے پاس تو اتنا لینڈ ہے کہ ہم سولر آرام سے لگا سکتے تھے۔ اگر ہم چائنا کو آج امپریس کریں، وہ دیکھیں ان کی تو پروڈکشن جاری ہے، کبھی بھی ان کی ایکسپورٹ سلو ہوتی ہوگی، وہ ہمارے لیے کشن ہے، ہم اس سے فائدہ اٹھا سکتے ہیں، ہم ان سے لون پہ لے سکتے ہیں، گرانٹ پہ لے سکتے ہیں۔ تو ہمیں اپنے پورے سسٹم کو سولر، دنیا کے اندر واحد ایک ایریا ہے بلوچستان کا، اس کو چاغی بولتے ہیں، جو افغانستان اور ایران سے دونوں بارڈر کرتا ہے۔ 6.7 ریڈیئیشن ہے راؤنڈ the year. یہ بہت کم دنیا کے خطے اور علاقے میں ہے۔ راؤنڈ the year آپ سولر پروڈیوس کر سکتے ہیں، آپ اسی سولر کو آپ افغانستان کو بیچ سکتے ہیں، اسی سولر کو آپ ایران کو بیچ سکتے ہیں۔ لیکن انفارچونیٹلی ہم کس کو ایڈوائز کریں، کس کو بتائیں؟ اور چائنا یہ ہماری گورنمنٹس کو بتا چکا ہے اس کے بارے میں۔ تو جیسے گوادر کا جو پاور پروجیکٹ ہے وہ ڈیلے ہوا، پہلے فرنس آئل پہ آنا تھا، پھر کول پہ آیا، پھر کسی اور پہ آیا، کیا سولر نہیں لگ سکتا؟ چائنا نے تقریباً 4000 لوگوں کو وہ گفٹ میں دیا، نو ڈاؤٹ وہ اتنی بڑی لیول کا نہیں تھا، لیکن گوادر میں 4000 لوگوں کو سولر سسٹم بانٹے کہ آپ ایک گھر میں پنکھا چلا لیں اور لائٹیں چلا لیں۔ تو کیا گوادر کو سولر سسٹم نہیں لگا؟ Solar system is cheaper in future، اور پھر اس کو لگانے میں بہت کم ٹائم چاہیے آپ کو، کیونکہ اسمبلڈ ہوتا ہے اور وہ سسٹم ہے، اس کو اللہ نے آپ کو سورج کی روشنی دینی ہے جس سے وہ چلے گا۔ آپ کو فرنس آئل نہیں چاہیے، آپ کو کول نہیں چاہیے۔ تو یہ کچھ چیزیں جو ہیں، جو سی پیک کی اپرچونیٹیز موجود ہیں، لیکن ہم نے ان کو انجوائے نہیں کیا۔ We must take advantage of that. اور جو فیڈرل اور پروونشل گورنمنٹ ہے، خاص کر میں اپنے پولیٹیشنز کو امپریس کروں گا کہ وہ اس سے فائدہ اٹھائیں۔ China is willing to give. دیکھیں، اس کے لیے تو ایک کیچ 22 سچویشن ہے۔ سی پیک میں ہمیں سیکورٹی پرابلم ہو، سی پیک میں ہماری نان ڈیولپمنٹ ایشو ہو، لیکن فکر چائنا کو ہے، کیونکہ ان کی انٹیگریٹی کا اور ان کی امیج کا مسئلہ ہے۔ پوری دنیا بی are آئی کو دیکھ رہی ہے، اور میں نے پہلے عرض کیا کہ سی پیک فلیگ شپ پروجیکٹ ہے بی are آئی کا۔ چائنا نے اس کو سکسیسفل کرنا ہے اور سکسیسفل دیکھنا ہے۔ تو اب ان دو چیزوں کو لے کے تو ہمیں اس اپرچونیٹی سے فائدہ اٹھانا ہے۔ دیکھیے، انیشلی تو میں نے عرض کیا جو پروجیکٹس تھے، لیکن بلوچستان کو وہی پروجیکٹ لگانا چاہیے جن کا را مٹیریل یا ریسورسز بلوچستان میں اویلیبل ہیں۔ میں نے ایگریکلچر کا آپ کو ذکر کیا اور اس کے بہت وائڈر پروجیکٹ۔ دیکھیے، پنجاب میں بہت ایسے پروسیسنگ یونٹس لگے ہوئے ہیں، جوس، ڈیری، یہ سب بلوچستان میں لگ سکتے ہیں، کیونکہ اس میں لوکل پاپولیشن انوالوڈ ہوگی، ان کو امپلائمنٹ ملے گی۔ کئی لوگ ایسے ہیں جن کی چھوٹے فارمز ہیں، وہ اپنے ریسورسز ان کو بیچ سکیں گے۔ جو سب سے امپورٹنٹ چیز ہے بلوچستان میں، دیکھیں، ہمارے تین بڑے نیشنل پارکس ہیں، اس میں ایک زیارت ہے، اس میں ایک ہزار گنجی ہے، اس میں ایک ہنگول ہے۔ یہ بہت بڑے نیشنل پارک ہیں۔ پوری دنیا میں نیشنل پارک جو ہے، وہ لوکل اکانومی کے لیے بہت بڑا رول ادا کر رہے ہیں، کیونکہ دنیا ان نیشنل پارک میں نیچرل بیوٹی کو اور یہ اسپیسیز جو ہیں، اینیملز کو، برڈز کو، پلانٹس کو دیکھنے آتی ہے۔ لوگ اپنی ویکیشنز ادھر گزارتے ہیں۔ اور جونیپر جو ہے، جو زیارت کے اندر ہے، یہ ایک دنیا کا یہ بھی ایک دوسرا یا تیسرا بڑا ذخیرہ ہے، 7000 سال پرانا ہے۔ یہ بڑی ریئر چیز ہے۔ قلات کے اندر ہربوئی ہے، یہ ہربس کا بہت بڑا علاقہ ہے۔ تو دنیا ٹورزم کے لیے ادھر آئے گی، تو اس کو ہمیں ایکسپلور کرنا چاہیے، ایکسپلائٹ کرنا چاہیے۔ اور یہ ایزی ٹو ڈیولپ ہیں، یہ ڈیولپڈ ہیں۔ آپ نے صرف ہنٹرلینڈ ڈیولپ کرنا ہے، انفراسٹرکچر ڈیولپ کرنا ہے، اور چائنا اس میں آپ کی بہت مدد کر سکتا ہے۔ تو آپ agriculture, live stock, fish industry, پہلے تو اس سیکٹر کو آپ ڈیولپ کریں، اس کے بعد اس انڈسٹری کو آپ لائیں، اور یہ تینوں میں ایکسل کرتا ہے چائنا۔ انڈر سی پیک تینوں پروجیکٹس جو ہے، یہ آپ کو ایڈوانٹیج ہوگا، اور فار فوٹنگ اور فاسٹ فوٹنگ پہ یہ چل جائے گا۔ اگر کاسٹ آف پروڈکشن چارے تو آ مقامی مردمانا چہ کم بی۔ اگر دنے مردم کایاں تو کاسٹ آف پروڈکشن یا تی لاگت چیزے تیار کنگی یا گیش بیتے۔ یہ یک دنیا ءِ یک سمپل فارمولا ہمیشیں۔ اور باز مردم انچوشاں کہ مردم گوشاں وتی مردمانا دگہ ملک چہ بارگ چہ شرتر ہمشیں، دگہ شہر چہ آرگ شرتر۔ ہمے مردمانا ما کارمرز بکنیں، استعمال بکنیں، ایشانا ٹیکنیکل سپورٹ بھی دیئیں، ایشانا ایجوکیشن بھی دیئیں، اور اے مردم جو استا چونکہ مقامی ہیں، اے مئی صنعت توکا، مئی انڈسٹری توکا زیادہ مددگار باں۔ بیلٹ اینڈ روڈ انیشیٹو یک انسانی تاریخ ءِ مزنیں پروجیکٹے کہ ایشی مول ءُ مراد دنیا ءَ ہمگرنچ کنگ اِنت۔ اے پروجیکٹس ءِ سبب ءَ ملکانی نیام ءَ دو نیمگی تجارت گیش بیت ءُ دود ءُ ربیدگی نزیکی ہم کئیت۔ بلوچستان ءَ ہم اے وہد ءَ بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ وڑیں پروجیکٹ ءِ ضرورت بوتگ کہ اے پروجیکٹس بلوچستان ءِ وسائل ءَ اثاثہ ءِ تہا تبدیل کناں۔ پرچا کہ وسائل ہچ فائدگ نہ داں دانکہ آہاں داں رسائی مہ بیت۔ بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ تہا سی پیک بلوچستان ءِ وہد ءَ بدل کاں، بلے المی کہ بلوچستان ءِ مہلوک وتی بہر ءِ محنت ءُ جہد ءَ ہم بکن انت۔ بہار ہت و بہار ہت و بہار ہت، پہ کوہ و دشت و کچک بے توار ہت، گوں پلاں بلبل و کمری اوار ہت۔ بہار ہت و بہار ہت و بہار ہت۔ زمین مانپوشتگ سبزیں کوائے، چی وشیں موسم و وشیں ہوائے، زہیریگیں دلاں صبر و قرار ہت۔ بہار ہت و بہار ہت و بہار ہت۔ من نام عمران بلوچ ایں۔ ما بزنس اینڈ اکنامک اینالسٹ آں، یک پرائیویٹ سیکٹر آرگنائزیشن گونا منی تعلق ایں۔ منی تعلق گوں بلوچستان سول سروس ءَ اور شہ 1990 ءَ من بلوچستان گورنمنٹ ءِ مختلف قسم پوزیشن ءِ سر کار کرت۔ منی نام عبدالرحیم ظفر اِنت اور ما بنیاد ءَ گوادر ضلع ءِ مردم آں۔ منی نام منیر احمد جان اِنت۔ منی زندگی ءِ گیشتریں بار کہ استیں سرکار ءِ ملازمت ءَ گوستہ۔ میں پریزیڈنٹ ہوں بلوچستان اکنامک فورم کا۔ منی نام احمد اقبال بلوچ ایں۔ منی تعلق چہ گوادر پسنی ءَ است۔ ما ویژنری گروپ ءِ چیئرمین آں۔ منی پجار ہمیش ایں کہ ما یک بلوچے ءِ زاگ آں۔ پہ منی تعلق بلوچستان ءَ چہ ایں۔ نام منی اویس اقبال بلوچ ایں اور ما چیف ایگزیکٹو آں وش نیوز ٹیلی ویژن ءِ۔